بازیں مردمے جست کتگ کہ 11 آگست چی یے، چہ روچے؟ 11 آگست مشرقی بلوچستان ءِ آزاتی ءِ روچیں کہ انگلیس ءَ پہ زور گپتگ بیتگ۔ و بلکیں بازیں مردمے بگوشی کہ مشرقی بلوچستان گڑا چیا؟ زاناں بلوچستان چنچکاں؟ گڑا منی دست بندی ایں چہ مردماں اے فلم ءَ چہ آخر ءَ بچار ات۔ در جاہے کہ من زانوں بلوچستان پیسر چہ اے حملہ انگلیس کہ سال 1839 ءَ بیتگ، وت یک مستقلیں کشورے بیتگ و وتی مستر وت بیتگ و وتی پادشاہے بیتگ۔ پدا ہم چہ انگلیس حملہ ءَ رند بلوچاں وتی حکومت بیتگ، بلے گوں اے پرکا کہ انگلیس دست چیرا بیتگ انت و از جاہے کہ ہند و افغانستان ہم انگلیس دست چیرا بیتگ انت و بلوچستان ہم سک مزن بیتگ، چہ کراچی ءَ بگر تا بیرجند بلوچستان ہاک بیتگ و ہنچو ملک دارگ پہ انگلیس ءَ مشکل بیتگ۔ گڑا ہمے ہاترا ایران حکومت کہ وت انگلیس ءِ نوکر بیتگ، انگلیس ءَ مدد کتگ کہ یک بہرے چہ بلوچستان ءَ وتی مستعمرہ بکنتیں کہ ہنی ایران توکا ایں، یعنی بلوچستان مغربی، کہ رندا پدا مغربی مردماں بازیں رندے وتی وت مستری چہ ایران ءَ گپتگ، بلے پدا ایران ءَ گوں انگلیسیانی مدد ءَ بلوچانی وت مستری پروشتگ و زوری جتگ کہ بلوچستان ءَ جز وتی ہاک بزانتیں۔ و آ سراتکگیں بہر ہم کہ انگلیس وتی دست چیرا بیتگ، تا سال 1919 کہ افغانستان مردماں وتی استقلال چہ انگلیس ءَ گپت و یک بہرے چہ بلوچستان ہم ہمے وہدا پہ اے ہاترا کہ انگلیس دست چیرا چہ در بیاینت گوں پٹھاناں ہوار بیتاں کہ ہنی افغانستان توکاں کہ آ بہر گوشگ بیتیں بلوچستان شمالی۔ و آ بہرے کہ انگلیس دست چیرا ات، بلوچستان مشرقی ات کہ 12 سال آخرا انگلیس ءَ گوں ہندا سراتکگیں بہر ہور کت۔ و سال 1946 احمد یار خان کہ بلوچستان ءِ حاکم ات، دہلی ءِ دربار ءِ توکا درخواستی دات کہ ما باید چہ ہندا جدا ببیں، چیا کہ بلوچستان پیسر چہ حملہ انگلیس در سال 1839 وت یک کشورے بیتگ و ہچ وہدا جز ہند نبیتگ و ہنی ما پدا وتی وت مستری ءَ لوٹیں۔ و ہمے وہدا کہ ہند مسلمانانی و ہندوانی مسئلہ ہم کہ برز شتگ بیتگ و محمد علی جناح کہ مسلمانانی وکیل بیتگ، درخواستی داتگ کہ ما مسلمان وت جدا یک کشورے لوٹیں و نتوانیں ہندوستان توکا گوں ہندواں ہور ببیں۔ انگلیس ہم پہ ہاتر وتی منفعت گوں نوکیں کشورے ہڈ بیگ ءَ مخالفتی نہ کتگ، گڑا قرار بیتگ کشورے پہ نام پاکستان ہڈ ببیتیں و مسلمانانی ملک چو پنجاب، سندھ، پشتونستان، بخشے چہ کشمیر جز نوکیں کشورے کہ ہڈ بیتیں، یعنی پاکستان ببنتیں۔ 11 آگست سال 1947 بلوچستان مشرقی ءَ وتی استقلال چہ انگلیس ءَ گری و پدا سئے روچ ءَ رند، یعنی 14 آگست، پاکستان اڈ بیتگ۔ از جاہے کہ یکے چہ مستریں پایگاہ نظامی دنیا انگلیس ءَ ہمودا بلوچستان توکا اڈ کتگ بیتگ، پہ وتی پوج واسطہ و نزدیک 1 میلیون نفر چہ مسلماناں کہ انی جز پاکستان انت، مدتا انگلیس پوج توکا بیتگ انت۔ و وہدے کہ انگلیس چدا در بیتیں، اے پاکیں ٹانک، توپ، تفنگ درو ہمے 1 میلیون نفر مسلمانے کہ انگلیس پوجا بیتگ انت، ہمشانی دستا کپنت کہ چہ ہندوستان جدا بیتگ انت و پاکستان اڈ کتگ و اشی کہ ٹریننگ دیتگ، ہمشی پاکستان پوج بنت۔ و از جاہے کہ بلوچستان نوکی وتی وت مستری گپتگ بیتہ و دننگا چوشیں پوج و سلاہے ہم نہ بیتگی کہ چہ وتارا دفاع بکنتیں و پاکستان سیاست مداراں ہم یہ چیز پہ شری زانتگ، گڑا یہ سیاست رندا بیتگ انت کہ بلوچستان ہم بیارنت و پاکستان ہاکا ہور بکننت۔ گڑا محمد علی جناح بہ نمایندگی چہ پاکستان مردماں کو مسلمانان کئیتیں احمد یار خان کرا، گوشی کہ ما شما درو مسلمانیں، بیائیں ہور بیں، چیا جدا جدائیں؟ کہ احمد یار خان و بازین خانے یہ گپا قبول نکنت و حتی غوث بخش بزنجو گوشیت کہ ما پہ نام مسلمان بیگ نلوٹیں وتی پجارا گار بکنیں، مارا وتارا یک زبانی ہستیں، یک دود ربیدگی ہستیں و مارا وتی ملک ہستیں۔ اگر شما لوٹے مسلمانی ملکاں یک جا بکنے، گڑا بروئے افغانستان و ایران گوں وت ہور بکنے، ما ہور نبیں۔ گڑا محمد علی جناح شروع کنتیں بلوچان میانا وت مہ وتا دشمنی اڈ کنگ۔ شتا خاران و لسبیلہ خانانی کرا کہ شما بیائے گوں پاکستان ہور ببے، چی احمد یار خان باید شمئے سرا حکومت بکنتیں۔ کہ آخر اشاں قبول کتگ، گڑا وہدے کہ احمد یار خان سرپد بیتگ کہ پاکستان زور جنگ ءَ بلوچستان ءَ پدا چنڈ چنڈ بکنتیں، چہ انگلیس ءَ درخواستی کتگ کہ من ترا پول دیوں، تو منا سلاہ بدئے۔ انگلیس ءَ گوشتگ کہ شریں، بلے من اولا پاکستان ءَ جست گروں، اگر قبولی کت گڑا من ترا سلاہ دیوں۔ احمد یار خان ءَ گوشتگ، من یہ تپنگاں پہ پاکستان ءِ دیم ءَ اوشتگ ءِ واسطہ زیرگا اوں کہ پاکستان منی ملک ءَ وتیگ کنگا انت۔ پاکستان چتو قبول کنت تو منا تپنگ بدئے؟ گڑا انگلیس ءَ ہم قبول نہ کتگ کہ احمد یار خان ءَ تپنگ بدنت۔ محمد علی جناح ءَ باز زور جتگ کہ احمد یار خان قبول بکنت کہ بلوچستان جز پاکستان ءِ ہاک بہ بیت، بلے احمد یار خان ءَ قبول نہ کتگ۔ گڑا محمد علی جناح پاکستان فوج ءَ دیم دنت کہ پہ زور بلوچستان ءَ بگرے کہ گوں ٹانک، توپ ءُ تپنگ ہرچی پاکستان ءَ ہستیں بلوچستان ءِ سرا حملہ کت، بلوچستان ءَ گپت۔ رند چہ بلوچستان ءِ گرگ ءَ احمد یار خان گوں خانوادہ ءَ برتگ پنجاب ءِ زندان ءَ ءُ گوں بازیں جنگ ءُ شکنجہ ءَ کہ ہم جند ءَ ہم خانوادہ ءَ کننت، مجبوری کننت 27 مارچ 1948 بلکھی کہ امضا بکنت کہ بلوچستان تا مدتے واسطہ بس جز ہاک پاکستان ببیت، بلے بلوچاں وتی اختیارات کامل وتارا ببنتیں، یعنی وت مستر ببنتیں۔ تا پدا رندا کہ ایشی بلوچستان جز پاکستان ببیت یا نہ، پدا بننداں ہبر بکناں۔ بلے ہمے درگتا عبدالکریم خان کہ احمد یار خان ءِ کستریں براتیں، روتیں چہ پٹھاناں ءُ روسیا مدد لوٹی کہ پدا بلوچستان ءَ پچ بگری چہ پاکستان ءَ کہ ہر دوئیں مددی نہ کننت۔ گڑا گوں وتی مردمانی کہ ہمراہ اتنتی، روتیں کوہا پہ بلوچستان ءِ استقلال واسطہ اعلان جنگ کنتیں کہ 2 سال ءَ جنگ کنتیں، آخر سال 1950 دستگیر بیت ءُ جنگ تمام بیت۔ بلے پدا سال 1958 نواب نوروز خان پاد کئیتیں، اعلان جنگ کنتیں ءُ بازیں قومے چہ بلوچاں ہم نوروز خان ءِ ہمراہ بیتیں یہ جنگ ءِ توکا۔ ءُ پاکستان ءِ سیاست مرد کہ چہ نوروز خان ءِ قدرت ءَ کہ بازیں قومے ہمراہ داری کتگ، اعلان جنگ ءَ ترستگیں۔ پہ نوروز خان ءَ یک کتاب قرآنے دیم دانتیں کہ اگر تو وتی جنگ ءَ بند بکنئے، ما شما نندیں مذاکرہ کنیں ءُ کیس ءَ ہڈ کنیں۔ بلے انچو کہ نوروز خان جنگ بند کت، ہمے مسلماناں کہ قرآن ءِ سرا قسمے وارتگ ات، یہ قسمے وتی پاد چیرا کت ءُ نوروز خان دستگیر کت ءُ رند چہ یہ جنگ ءَ پاکستان ءَ بلوچستان وت مستری کہ قرار ات بیتگ بہ بیتی پروشتی ءُ بازیں پایگاہ نظامی بلوچستان توکا اڈ کت کہ ایشی وت باعث بیت پدا مردم پاد بیاینت۔ گڑا سال 1963 شیر محمد خان مری کہ تازہ چہ ہند انقلاب ءَ رند بلوچستان ءَ آتکگ بیتہ، پاکستانی دعوت کتگ کہ بیائے ما شما نندیں، مئے تکلیف ءَ روشن کنے کہ مئے حق چیے بلوچستان ءِ منابعاں ءُ وت مستری کہ قرار بیتگ مارا ببی چی ایں۔ گڑا وہدے کہ پاکستان سیاستمدار شیر محمد خان ءَ ہچ جواب نہ دینت، ایشی مری مردماں ءُ مینگل مردماں زیری روتیں کوہا وتی واسطہ جاگہ اڈ کنتیں، پاکستان گوما جنگا شروع کنتیں کہ گوں وتی رپک راہانی کہ جنگ توکا سک بلد بیتگنت، 5 سال توکا پاکستان فوجا سک باز نزور کننتیں ءُ آخر کہ ایوب خان وتی قدرتا چہ دستا دنتیں، شیر محمد خان ءَ گوشنت تو جنگا بند کن، ما شما وت مستری ءَ دئیں۔ گڑا رند چہ 5 سال کوہ پہ کوہے جنگا بند کنتیں ءُ چو یک قہرمانے دابا مردمانی واسطہ عزیز بی کہ رند چہ یہ جنگا بلوچستان وت مستریا گریت کہ غوث بخش بزنجو نخست وزیر بیتیں۔ بلے پدا سال 1973 کہ بھٹو کئیتیں پاکستان مستر بیت ءُ نزیکی سنگتے گوں ایران حکومت یعنی شاہ گوما بیتی کہ شاہ باز بھٹو ءَ گوشی کہ تا بلوچانی وت مستری ءَ پدا بپروشیت ءُ بلوچانی سیاسی مردماں زندان بکنتیں تا بلوچ نزور ببنتیں کہ آخر بھٹو یہ کارا کنتیں۔ گڑا کمو وہدا رند نواب خیر بخش مری بازیں مردمے چہ مری ءُ مینگل ءَ جمع کنتیں، روتیں کوہا اعلان جنگ کنتیں کہ سرمچار یہ جنگانی توکا سک باز دیما رونت تا جاہے کہ دگہ بلوچستان توکا پاکستان فوج پروشت ءُ ہچ قدرتے نہ بیتے۔ گڑا شاہ کہ چہ مشرقی بلوچانی استقلال ءَ ترسیت، چیا کہ زانت مشرقی بلوچان استقلال بگرنت، پدا گڑا مغربی بلوچان مردم ہم وتی استقلال رندا رونت۔ گڑا اشیا بازیں ہیلیکاپٹر ءُ جت ءُ جنگی دیم دات پہ پاکستان فوج واسطہ کہ بلوچستان بازیں دمک ءُ درگ اشاں بمباران کت کہ مردمانی لوگ ءُ مردمان اشاں گوں ہاکا یکسان کتاں۔ کہ گوں ہمے کارا جنگے کہ بلوچاں برتگ ءُ استقلال وتی تقریباً چہ دست ءَ دات ءُ جنگ ءَ باخت۔ گڑا خیر بخش گوں وتی سراتکگیں سرمچاراں شتنت افغانستان ءَ پناہندہ بیتنت۔ جنگ کہ رند چہ 5 سال ءَ تمام بیتگ ءَ ءُ آ بلوچ سیاستمدار کہ بھٹو ءَ زندان کتگ اتنت، تبعید کتنت افغانستان ءَ ءُ بلوچستان ءِ قدرت ہم سک کم بیت، بلے جنگ ادا تمام نہ بیت۔ پدا سال 2005 اکبر بگٹی گوں بالاچ مری پاکستان ءَ 15 روچ وہد دئینت کہ بلوچستان ءِ وت مستری ءَ گوں یہ اجازت کہ مارا پایگاہ نظامی پہ وتی پوج ءِ ٹریننگ واسطہ باید بہ بی ءُ پاکستان اشانی سنداں امضا بکنتیں ءُ بدنتیں کہ پاکستان یہ کار نہ کت ءُ یہ پیشنہادی قبول نہ کت کہ پنچمی جنگ شروع بیتیں ءُ ہنچو جلدی دیما روتیں کہ ہرچ نیمگا چہ بلوچستان مشرقی ءِ مردم کاینت ءُ ہور بنت۔ گڑا سالے رند پاکستان اکبر بگٹی ءَ پہ مذاکرہ دعوت کنتیں کہ بگٹی قبول کنتیں، بلے پیسر چہ مذاکرہ بگٹی جاگہ در گیجنت ءُ آ جاگہ ترکیننت کہ اکبر بگٹی گوں دگہ شش نفر مزنیں جنرال ءَ وفات کننتیں ءُ بالاچ مری ہم 21 نوامبر 2007 افغانستان مرز سرا پاکستان ءُ طالبی حملہ کننت کہ آخر ہمود کشگ بیتیں ءُ ہنی ہم چہ گوارائے بلوچستان کہ ڈاکٹر اللہ نذر انت، گوں دگہ بازیں سرمچارے اے جنگا دیما برگا انت ءُ سرمچارانی قول انت کہ تا وطن آزات نبی، جنگ بند نبی۔ بلے بژن گپ انت کہ مئے ملا گوشنت کسانی کہ زور جنگا انت اسلامی ملکا، یعنی پاکستان ءَ چونڈ بکننت، مسلمان نہ انت۔ چتو وہدے کہ شمئے مسلمانی ملکا مئے ملک ہم مسلمانی ملکیت پہ زور گپتی کافر نہ بیت ءُ ہنی کہ بلوچ راج لوٹیت وتی ملکا پچ بگریت ءُ وتی حقا بگریت کافر بیت۔ دستبندی چہ شمارا کسانی کہ پہ وتی ملک ءُ ناموس واسطہ جہد کنگا انت بد مگوشے۔